Ki farmamut da dancini iman yutani metavak tuvut yimba kaysa isi hayi satıhik iyi ahadisi mübarek Kur'an-ı Mücidik ayat-ı bayinat yim cemakkali tüyü nanan yiki imanış bunyat tü don cizan Vani don cizan Ahgov ki yi kalamı farmali nevi sallallahu aleyhi Tati karın khudu tati susari taslim Dayım ki muhabbeti nebi sallallahu yem zubaniye yemin ki amiş iman agar yem don ve çiz emin taslim kadin ye aşit ya aşi farmani nebi sallallahu gardan cukavın gardan cukav gey tabisan yu hat yus nebi en farmo sallallahu sahal bi hat tu var allah ra ni bi ahlihi ma mali kadi tamanna budla gadav sori mal jan mal avlad İnni lavrani bi ahli ve mali Bıkara ekledi didari Muhammedur Resulullah Ye farmu vakti ki yemasi yaşif akhri zaman gen Bayimanın hizbarı nişani Harçı ayadı dardilam Gayretuni yes Ya tuyya ho Resulü Hüdayi Kamu ise atmaz olsun vapar kıhın Atmaz ve sirif nakhir iştidar Abdülmuttalib sin zuri Abu Talib sin zuri Geyes azmaz Abdülmanaf sin zuri Abdülmuttalib sin yav ziyan vaziyeti Hazreti Safiye Papu diyadı Hazreti Resulü Hüdayi Sallallahu aleyhi ve sellem Akidi dükriman ağlav Ya bani Abdülmannaf bin Abdülmutyab bin Abdülmutallib bin ya ammeti Safiya ya ammeti Safiya ya Fatima İbuzuk ki yemin tutuk alav emsat os umri mübarek kaçveri travari os umri mübarek ama çünkü aksar rivayetin mansur amut iki emsat os umri mübarek teytajih veri bazahir Hazreti Resulü Hüdayi Yemsadı yüz sureyi mübarek ol nâzim Kıt veri Muhtelif çiğ mâgar aksasçı kıt Teytacı veri Ama çiğ kariyip kariyip Fatıma Zuhrasun umri mübarek osmut Tehriyat ziyadı kam mâgar tra veri Yuhut ki yaçmanan yasas bakan tüpahi Yani son dastı mübarekı sığdı zanoy mübarekı sığdı Fakış yetmanan Yoz hal umri mübarek'u kassun. Fatıma Zuhra sallallahu aleyhi ve sellem. Vazahir şu ağla Fatıma Zuhra asti. Babuetin çanısı atmaz ki. Kâhizi çanı atmaz. Salalcu agar Fatıma Zuhra sun umri mübarek şu kats veri. Kravun. Şu damkav müşrikan. Ey müşrikav. Ey kahirav yum çıptim. Tahi karovunu bu kahiyyeli madani mahşer asmaz agar tuy be iman vativ. Yüce imanuk alam. Yüce ibadetuk alam ki. Tükeliv amlı, tükeliv namazı yüçünüsü alam. Tükeliv niki, yüce alam iman anlu. Vani bhaz? İman anlu. Yüce iman iş kaht etet. İman anı kâzi agar tuy muhşer asmaz. İmam-ı Bukhari'nin kurbayan. Farmona khillah amliku lakuma minallahi şey'a. بکرو حکم نہ کام مدد تو ہی کریت کیازی اگر تو یم کریم نہ پاس می انیم نہ ایمان تئی پیم نہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ واسوالی اجمعین یہ کانک آلو چھوئی İmanuk alam, üçünü ibadetuk alam ki Tavay ki Fatıma Zuhra'cı bazacı had Zeynep Rumort'i navan retan Hazreti Khadijatul Kubrasi'nde şikmi mübarek asmaz Alimi arva asmaz ki Masum aslı kız halt asmaz imanı iman İbadeti ibadet İbuzun ki dahi ayı annavını Emisran karlı hatır Lokçarız
یہ بوزم کہ رسول خدا صلی اللہ علیہ وسلم بوس دیوان فاطمہ زہرا جبین مبارکس یلی لول ایوان جنت صحاب فرماوان کہ حض فرماوان عاشق اشیوان جنت کو لول اش بوس دیوان فاطمہ زہرا جبین مبارکس اش جنت خوشبو ایوان جبین مقدس اس لیے چھنی ایمان امیر فاطمہ زہرا سے مداخلت کی دمکاو کمن چھ مشرکن چھ دمکاو بت پرستن چھ دمکاو آتش پرستن چھ دمکاو کم کون آسن نخلش ددار بے ایمانن چھ دمکاو تو پھر سیدہ فاطمہ زہرا کو کیوں پکارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس لیے کہ مکمل طور پر حکم الہی حکم خداوندی کی تعمیل ہو جائے وانزر عشیرت قل اقربین دمکاو کر حض ڈڑاو قریب تر رشتہ داروں کو یا رسول اللہ واقرب عشیرت قل اقربین مکمل گچھی اقربین گچھ مکمل فاطمہ زہرا تہ آئی اتھ عالوس مز تکیازی اقرب چھنا قریب جمع نخ رشتہ دار گو اک وجہ دیم تاکہ لوگ جان لے کہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا علیہ السلام میرے انتہائی قریب میں سے ہیں اتھ فاطمہ زہرا سنز شان یہ تم قریب رشتہ دار عبد المناف سند اولاد پفی یچ عبد المطلب سند اولاد مے ساروی تر قریب رشتہ قریب تر نخ مے پت حضرت فاطمہ زہرا یہ شان فاطمہ زہرا سنز یہ عظمت فاطمہ زہرا سنز یہ کن جائے وتھن برادری کشر وتھن تھو امہ پتہ ون کن جائے وچتا ہے فاطمہ زہرا فرمو بن کریں تی مدد نعوذ باللہ یہ ایمان کت اتھ یہ گھن ون یوتان حدیث مبارک امیک شان ورود اس خبر قرآن مجید شان نزول حدیث مبارکن ہن شان ورود یمن دون قرآن مجید تو حدیث مبارک ناسک منسوخ خبر آش عالمس نش ون یہ حدیث مبارک پرکھا اس ون امیک شرح پت ون امام بخاری سن شاریہ امام ابن حجر اسقلانی رحمت اللہ تعالیٰ علیہ ات من بظاہر فاطمہ زہرا سن مداخلت کی یہ کور امہ موجوب کہ نبی دت ہوت مے فاطمہ تہ قریب امس چھن یہ خطاب چکارو یہ ام پت گھن وتھن کشری سن وتھن اگر خبر ڈاکٹر صاحب تہ آس انجینئر صاحب تہ آس خدائن دتمت عزت خدائن دتمت منصب مگر سہن یہ امس شعب سہن امہ ڈپارٹمنٹ سہ کیا ہے بخاری شریف شرح پڑھ سہ پڑھ حدیث مبارکن ہن شرح نت گھہ توہین قرآن توہین صحابہ توہین اہل بیت توہین محمد صلی اللہ علیہ وسلم گھل تم سی زبان تم خطرہ ایمان یم توہین قرآن کور توہین اہل بیت کور توہین صحابہ کر توہین اہل بیت کر توہین نبی کر صلی اللہ علیہ وسلم تمس اللہ تعالیٰ سن وعد یت سزا تور گو دگن ہستی تمس ناراض خدا تمس ناراض رسول خدا توجہ حدیث مبارک پرکھاون عالمس نش پڑھن اد ون فاطمہ زہرا سند شانس مز گستاخی نہ کریں اگر گزرے کہ مائت گزرو یہ آس مستورات اتی اگر شوق اس امس تھود وتن عوامس مز ام پت پڑس فاطمہ زہرا سند پاک باز آسن کیا گو فاطمہ زہرا سند با حجاب آسن کیا گو فاطمہ زہرا سند پاک دامن آسن کیا گو فاطمہ زہرا سند شان عظمت رفعت بالا دستی تم سند مالس رسول خدا سی وفاداری کرن آسن کیا گو حضرت فاطمہ زہرا سند علی مرتضیٰ سی وفاداری آسن کیا گو یہ پڑھ یہ پڑھ فاطمہ زہرا فرم بن کریں تک کہین یہ گو منافق امس شریعت بچارس خبر تی توے شہری شرط اوے کر محنت عالمی اسلام اس من شیوان متفق علی الامہ سارے یار و عجم کان سنی مسلمان کرن کان انکار شاریہ بخاری امام ابن حجر اسقلانی بخاری امام بخاری امام بخاری ان چکرمز یا ایمن کتاب ان کتاب اس من دارک نبی تاجدار صلی اللہ علیہ وسلم سنی سامندر کھیر موتی
لال جواہر کڑی مت امام بخاری نبی سند نبوتک سمندرک نبوتک سمندرک لال جواہر یمشن سجاوت یت بخاری شریفس اندر مگر یہ بخاری شریف چھن ان پڑھن چھانان کی لوکن چھ عالمن کن کرن توجہ اد چھڑن بخاری شریف نچ کران تم فاطمہ زہرا سید شانس مز گستاخی انا للہ و انا الیہ راجعون فاطمہ زہرا سن شان چھ پڑھ یہ چھ پڑھن کہ فاطمہ زہرا ان چھ زندگی مز ہلال وچھ یہ چھ پڑھن میت مقدس مز اگر امس شوق چھ کمس صابس بہت پڑھاو پان تیل چھ امس پڑھن فاطمہ زہرا ان چھ ہلال وچھ زندگی مبارکس مز تمس ون حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تس تمس فرماوان ام سلمہ تہ فرماوان باقی دائی تہ فرماوان تہ نس نیران ہلال وچھن کی توتہ اسو تہ وچھان شام پتہ یا رات کیت اسو تہ ہلال وچھن فرماوان اس بہ وچھن رات کیت تہ ہلال چھن مے وچھمت بچس کھوچان اگر ہلال بہ وچھن رات کیت امی دو استن کا وپر صحاب سے وچھان تم سز نظر پی ہلال پہ مین نظر تی پی یہ گھس ات مز تقریر و تبدیل بس یچان توپر نفر سز نظر پی ہلال تو مین نظر تی پی نتیجہ حضرت فاطمہ زہرا چھ ہلال یت مز دعا فرمو رسول رحمت ہلال وچھو کریو دعا ہلال کریو سلام السلام علیکہ یا ہلال ربک اللہ ربی و ربک اللہ اے ہلال چون تو میون چھ خدا رب حضرت اللہ بیس دعا سی اے بڑی خدائی ہلال درا ورق ہلال یم رتک آس تمہ رتک یہ بناو یہ ریت و ازک پہ میانہ خطر باعث رحمت باعث سعادت کامیابی ہند ذریعہ رت کس رتس کرزم کامیاب بی کرزم وسط رزق بی دزم داجن دوا بی دزم نجات بیماری نش یم چیز پڑھن حضرت زہرا سن شان علیہ السلام توے فرماوان امہ بدل چھ تیل پڑھن یہ کہ فرماوان حضرت رسول رحمۃ اللہ علیہ بن فاطمہ زہرا ات شانس مز یہ گستاخی کران یہ پڑھ کہ فاطمہ زہرا سن شان کر بیان پان رسول خدا ثجی ساز ہور ہت نیری جنتس کج داخل کس ساز ثجی ساز یہ فرماوان امہ برون حضرت شفیع المجنبی خاتم النبی رحمت للعالمین محمد رسول اللہ فرماوان و ان اللہ لہا کل شعیر ورسا و وجہا نورا فاطمہ زہرا سندس پریت اکس موہی مبارک آسی یاش نور سد ولت یاش نور سد امک نور کم پرتو زتا آسن بیوان آسمان یلی نیری حضرت فاطمہ زہرا سر ساتر منز آش نور کھسان نور آش ناپان فرماوان حضرت رسول رحمت ویوم اہل الجمع یغدو ابصارهم سارسی محشر کن لوکن آسن نظر بان بحکم خدا گسن نظر یلی ام پت کیا کہی حتی تمر ابنت فاطمہ علی الصراط ایتس کالس فاطمہ زہرا علیہ السلام کلی صلاتس تاری توتان کھولن نہ لوک اچھ تم جنتی آستن یا مت استن محشرس مز اہل جمع اہل محشر کھولن توتان اچھ یوتان تمن اللہ تعالی فرماوی کھول ون اچھ ولی بزرگ گوس پتب انبیاء پیغمبر یم کھولن نہ چشمان مبارک کی یوتان خدا فرماوی کی ون تر فاطمہ زہرا کلی صلاتس کھول ون اچھ و یقدون ابصارهم بین روایتن من سے آمد یہ الفاظ مبارک فرماوان حضرت رسول رحمت خدا جی عالم یا ایوہ الناس غدو ابصارکم اے لوکو اے محشر کے لوکو پن نظر کریو بھن حتا تمرو فاطمہ بنت محمد علی الصراط یوتان فاطمہ زہرا تاری پلی صراطس یہ شان حضرت فاطمہ زہرا اس لیے گھن یہ بوزن کہ فاطمہ زہرا فرمو بن کریں تک کہین نوز بلّہ یہ بہ ایمان کت اتن بوزو کہ
اَمہِ موٗجوٗب کہِ تکمیٖل گژھِ مُکمل گژھِ عمل اَتھ پٮ۪ٹھ کہِ نخ رِشتہٕ دار کھوژنٲوِ خۄس یا رسول اللہ، ایمانٕچ دعوت دِیِو نخ رِشتہٕ دارن. اکھ یہِ، بیٚیہِ کہِ بیٛاکھ نۄقطہٕ یہِ کہِ لوٗکن گژھِ یہِ پہچان اَمِچ، ساروی کھۄتہٕ قریٖب تر چھِ رسول خۄدایس حضرت فاطمہ زہرا. ایمانُک عالم چھُنہٕ تس کیٚنٛہہ ترٕٛہ ؤرِش بچی یا ساڑٕ ترٛےٚ ؤری مُختلِف رٮ۪وایتن منٛز کینٛژن رٮ۪تن ہِنٛز، یہِ گوٚو شان حضرت فاطمہ زہرا. یی کوٚر امام بخٲرین بیان حدیث مبارک، شرح کوٚرُس امام ابن حجر اسقلانی رحمت اللہ تعالیٰ علیہ، کُس صاحب ییٚمِس پانس ٲس 60,000 حدیث مبارک یاد، یہِ گوٚو سُہ امام ابن حجر اسقلانی رحمت اللہ تعالیٰ علیہ. سیدا صالحا راکعا ساجدا سیدا صالحا راکعا ساجدا نور شمع سے ہدا سیدا تمہِ مسلہٕ، دوٚپُکھ ماجن ہمشیرن پٔرِو صرف سیٖرتِ فاطمہ زہرا.